أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سب تو پہلے بندہ نجیب کی طرفوں تساں تمام ماں باپ نے خدمت کی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ با سلام عرض کے ذریعے اج دی تقریب شہید ایک سرکار کی آمد میلاد کے سلسلے میں منعقد ہوئی تقریبا ساری ڈیٹیل ساری گلاں ساڑے محترم جناب راجا سار جاور صاحب تساں کی دس چکے اور واقعی اس گل شک کوئی نہیں کہ ٹائم کافی گزر گیا ساڑے کافی سارے عزیز پرہا جڑے ساڑی محفل وچ آئے اصل سارے کی دلیاں تھاگرائیاں تو موسٹ ویلکم آخنے ہیں تے اس تو بعد انشاءاللہ بندہ انہاں چیز جو کو جاننا انشاءاللہ کوشش کرسا کہ جناب راجا موسم صاحب نا ساتھ عام ساڑی اس محفل وچ میرے بھائی جناب چودھری اظہر صاحب ڈریم ون سٹوڈیو گجر خان لندن پلازا تشریف فرما ہوئے انہاں کی موسٹ ویلکم آخنا اور اس تو بعد میرے بھائی جناب راجا عدنان صاحب راجا کمران صاحب اور حافظ قاسم صاحب اور حافظ ارون صاحب اور انہوں نے جتنے بھی پیڈی ٹو مہمان تشریف فرما ہوئے سب کی دلیاں تھاگ رہی ہیں تو موسٹ ویلکم نالو نال دوستوں برہانیاں حاضریاں بھی حسن تے سب تو پہلے میرے بھائی جناب میری سنگت نمان جناب چودھری راشد گجر صاحب چک بہادر اور راجا توصیف صاحب اور آج نی محفل نے بانی جنہاں نے محبتاں جنہاں نے پیار اج اساں تساں دوستاں برہانے اکٹھا کیتا میری مراد جناب راجا ساجد صاحب انہاں نے چاہتنے مطابق یہ آواز اس طریقے نے کیتی Thank you.
ਜੀ